يلا بدأت تسجل صوتي. اطلع هنا. شوف شوف، تعال تعال شوف، تعال تعال شوف بقول لك شيء، تعال شوف شوف. والله مو صاحي يا يو. والله حلو الحلقة. خلنا نجلس هنا شوي لين round 6 كذا وبعدين نتحرك. جاء البثر ذا. شو اسمه؟ اسمه اسماعيل اكس اكس. ايش ذا؟ ايش يبي الحين؟ ما عرفت. طيب الحين يمدينا ننزل تحت هنا؟ لا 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 ما يمديك، تروح عليك غلطة. اها ترى انا ما لما الحين انا لما الحين ما كملت ال map كله، يعني ما شفت كله كبره. لا يبيك تمشي معي في مكان بنجلس فيه عشان نجمع الدراهم. خلاص في استراتيجية عندي تبغى لنا flopper. خلاص وش رايك الحين؟ اوه شوف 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 وراك. انا اقول لك من يوم. يلا يلا طير. Ve l'avevo detto che oggi sareste morti. شوف كيف تسكن بس. Mettetevi comodi, corvi. يلا متى يخلص ال round؟ الحين بتكمل. بعد ال round على طول نحرك. يا اخي ما ينفع نجلس هنا زيادة. تعال تعال من هنا. دقيقة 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 بالله.